کرا سڳے، اتنے کمزور تھی ڳئے۔ میݙے بھراؤ، اساں ایں خدمت دے جذبے نال، سرشار جذبے نال تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں۔ اللہ دے حکم نال تساں ہر معاملات وچ، ہر ایندے وچ ہݨ تاں تہاݙے نال ساݙا رابطہ تھی ڳئے، ملاقات تھی ڳئی ہے۔ اللہ پاک نہ کرے کوئی مشکل ہووے، کوئی خوشی غمی ہووے، اساں ہک ٻئے دے بھرا ہیں، انشاءاللہ بھرا بݨ کے رہسوں، پہلے اساں حاضر ہوسوں۔ باقی ڳالھ رہ ڳئی خاناں دی، خان تاں ایں شان دے ہن، ہک میں تاں اے نہ ٻجھدا جو اے کیجھی قسم دی سیاست کریندن۔ انہوں جان کوں خان آہدن، انہوں نالی دی نوکری آندی ہے، نالی گٹر صاف کرݨ دی نوکری آندی ہے، جیڑھی غریب دی ہوندی ہے، جیڑھی کٹاݨے دی نوکری ہوندی ہے۔ اے وی اوندے تے کاغذ جمع کیتے کھڑے تے آپݨی نوکری لوائی کھڑے، بھرا پتر کوں لائی کھڑے۔ شرم آوݨی چاہیے انہاں دی سیاست کوں۔ ہک کلاسور دی نوکری واسطے وی او تڑپے تے اوندے واسطے اپݨے بھرا بھتریجے تے پتر کوں لاوے۔ اے جیڑھا غریباں دا حق ہے، اوندے وچ وی اے اپݨے بندے لاوے۔ شرم آوݨی چاہیے۔ باقی اینجھے لوک وی ہن جیڑھے نوکریاں دے اتے پیسے چاہندے، نوکریاں چاہندے، انہاں دے اتے وی میں لعنت بھیجینا، اینجھی سیاست دے اتے وی لعنت بھیجینا۔ میݙے بھراؤ، میݙے دوستو، سائیں میݙا آوݨ کہیں دے اتے تنقید کرݨ ہرگز نہیں، نہ کہیں دے مخالفت کرݨ ہے۔ بس صرف ایہا مقصد ہے جو کہیں غریب دے نال کوئی زیادتی نہ تھیوے، کوئی ظلم نہ تھیوے۔ کہیں قسم دی کوئی ڳالھ ہووے میݙے بھراؤ، میݙے بھرا ہیوے، انشاءاللہ تساں ساݙے نال رابطہ کر سڳدے وے۔ اوں کول علاوہ اے جیڑھے خان ہن، انہاں ہمیشہ انتقامی سیاست کیتی ہے، انہاں ݙو بھڑاؤ سیاست کیتی ہے، ہک ویندے ڈھکویندے، ٻیا ویندے ولا چھڑویندے۔ میݙے بھراؤ، ایں سیاست دا اگر خاتمہ چاہندے وے تاں تساں اپݨے ہوش حواس، اپݨے ذہن دے نال سوچو کہ انہاں کیا کیتی ہے۔ 72 سال تھی ڳن پاکستان کوں، اتھائیں نہ ہک سل لڳی ہے، نہ اتھائیں کوئی کم تھئے، نہ اتھائیں کوئی کیا بجلی دا چھڄ ڈھکا ہے۔ اوویں جوں دے توں پئے وے۔ آخر انہاں کوں تساں غریب دے کول جیڑھی طاقت ہے، ہک ووٹ 1 کروڑ کول قیمتی ہے۔ ایں ہک ہک ووٹ دے نال مطلب ہے اسمبلیاں دے پہنچدن۔ کئی سیاسی آ ویندن جو بھئی فلاݨی جا تے میں تھمبا ݙتا ہئی، فلاݨے کوں میں ایہا شے ݙتی ہئی، فلاݨے کوں جو تاں ایہا شے ݙتی، ایں کوں کوئی آکھݨ والا کوئی نہیں، توں وی تاں 5 سال مزے کریندا رہیں، 5 سال تاں حکومت دے وچ تیݙے پنجوں انڳلیاں گھیو دے وچ ہن۔ مطلب ڳالھ دی اے شے ہے کہ تساں لوک شعور پیدا کریسو، تساں لوک پہچاݨ پیدا کریسو۔ تے میݙے بھراؤ، میں آخر تے تہاݙے کول اجازت منگساں۔